آیت الکرسی کو پڑھنے اور سننے کے بے شمار فضائل اور فائدے ہیں جو احادیث اور اسلامی تعلیمات میں بیان کیے گئے ہیں۔ ان میں سے چند اہم فوائد درج ذیل ہیں۔ آخرت اور دنیا میں فوائد: جنت میں داخلہ۔ جو شخص ہر فرض نماز کے بعد آیت الکرسی پڑھتا ہے تو اس کے اور جنت کے درمیان صرف موت کا فاصلہ رہ جاتا ہے، یعنی وہ جنت میں جائے گا۔ اللہ کا اسم اعظم۔ بعض روایات کے مطابق اس آیت میں اللہ کا اسم اعظم موجود ہے جس کے ذریعے دعا مانگی جائے تو وہ قبول ہوتی ہے۔ اللہ کی عظمت اور توحید کا بیان۔ اس آیت کی تلاوت اللہ کی عظمت، قدرت اور توحید کا جامع بیان ہے جس سے بندہ اللہ کے قریب ہوتا ہے۔ حفاظت اور سکون کے فوائد: شیطان سے حفاظت۔ جو شخص سونے سے پہلے آیت الکرسی پڑھتا ہے تو اللہ اس پر ایک فرشتہ مقرر کر دیتا ہے جو صبح تک اس کی حفاظت کرتا ہے اور شیطان اس کے قریب نہیں آتا۔ جس گھر میں یہ آیت پڑھی جاتی ہے وہاں سے شیطان بھاگ جاتا ہے۔ جادو، سحر اور نظر بد سے حفاظت۔ یہ آیت ان تمام نقصان اور برائیوں کے خلاف ایک مضبوط حفاظت کی ڈھال کا کام کرتی ہے۔ پریشانی میں سکون۔ زندگی کے چیلنجوں اور پریشانیوں کے وقت اس آیت کی تلاوت سے سکون ملتا ہے کیونکہ یہ اللہ کی لامحدود طاقت اور کنٹرول کی یاد دلاتی ہے۔ صبح و شام حفاظت۔ جو شخص صبح کے وقت اس آیت کو پڑھے تو شام تک حفاظت میں رہتا ہے، اور جو شام کو پڑھے تو صبح تک اللہ کی حفاظت میں رہتا ہے۔ معاش اور برکت کے فوائد۔ رزق میں برکت۔ اس آیت کا ورد رزق میں اضافہ اور برکت کا باعث بنتا ہے۔ ان تمام فضائل کے پیش نظر مسلمانوں کو چاہیے کہ وہ اپنی روزمرہ کی زندگی میں آیت الکرسی کی تلاوت کو معمول بنائے۔ پیارے دوستوں، میں آپ کے سامنے آیت الکرسی کی تلاوت کرنے جا رہا ہوں، آپ اس کو پوری توجہ سے سنیں۔ تلاوت شروع کرنے سے پہلے آپ سے گزارش ہے کہ کمنٹ میں آمین ضرور لکھیں۔ اللہ آپ کو عمل کی توفیق عطا فرمائے، دونوں جہان کی ساری نعمتیں عطا فرمائے۔ چلیے تلاوت شروع کرتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض ما ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض ما ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة
ولا نوم له ما في السماوات وما في الأرض ما ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض ما ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض ما ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض ما ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض ما ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم
الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض ما ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض ما ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم